السلام عليكم حبايبي، مرحبا بكم، ان شاء الله يا ربي تكونوا بخير. مساء النور والسرور والزهور على احلى ناس واحلى حضور. اليوم عندنا فيديو ياسر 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 مزيان، bien sûr اهداء من خويا العزيز الباشا، ربي يفضله لي ان شاء الله ويظل دايما تاج فوق راسي. شكرا ليك حبيبي على الفيديو المزيان هذا اللي عملته لنا، و justement باش نحط معاه بعد شوية اغنيه، باش تسمعوها الاغنيه، لاني باش ننزل فيديو تقريبا يعبر على الاغنية اللي مش تسمعوها. ان شاء الله ننزلوا غدوه بقدر ربي. en tout cas قاعدة نحضر فيه. bien sûr قاعدين نشوفوا في المناظر الجميلة والمناطق الجميلة والسياحة الجميلة اللي في تونس. تونس معروفة من ضمن البلدان السياحية الجميلة، من ضمن البلدان الثقافية، التاريخية، الحضارية، فيها كل حاجة نلوجوا عليها نلقاوها في تونس. تونس بوابة أفريقيا كما نعرفوا، وتونس تظل تونس الخضراء، تونسنا الحبيبة وتونس الخضراء. تونس تظل حرة، تظل علمها يظل عالي وفي العلالي إن شاء الله بقدرة ربي. هذا bien sûr الأعمال على ربي وعلى شبابنا الجميل وعلى رئيسنا السيد قيس سعيد وعلى نسائنا الأحرار وأبنائنا زادة الأحرار ورجالنا اللي هما تاج فوق روس تونس الكل. قاعدة bien sûr نحضر فيكم شوية على الفيديو اللي باش ننزله، لأنه تونس بلادي وتونس تاج راسي وتونس أرضي ومقر ولادتي وتاريخي وأهلي وأمي وبابا وخواتي وعائلتي وعروقي وجواجية، donc ندافع عليها وبسناني، يعني ندافع عليها بسناني، نعم، كما كل تونسي وتونسية. Liberté, c'est tout ce qui nous reste. شوفوا محلاه الجاتو متاعنا، الحلويات التونسية المعروفة، المقروض والحلويات والبقلاوة وكعك الورقة، الحاجات اللي نحبهم الكل الكل الكل. merci beaucoup حبيبي يا باشا، حبيب قلبي، شكرا جزيلا على الفيديو المزيان. كما قاعدين تشوفوا الشابوات نتاع العرايس ونتاع العريس والجبايب نتاع الدار اللي نلبسوهم في الدار والاسواق الجميلة التونسيه. اي نعم، la liberté، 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 la liberté. La liberté et le scénario qui se répète. Justement, c'est le scénario qui se répète. مرة أخرى في تونسنا الحبيبة، تونس الخضراء، تونس الجميلة، تونس أمنا وتونس هي روحنا. إن شاء الله يا ربي انتظروا الفيديو اللي باش يجي، ونحب يكون عليه دعم قوي برشا برشا، لأنه فيديو مهم مهم باش يكون على تونس. donc الجولة هذه كانت justement جولة جميلة جدا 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 مع أخي الباشا، ربي إن شاء الله يطول في عمره. كما قاعدين تشوفوا المناظر الجميلة والأسواق والبخور والدنيا، خمسة وخميس علينا، وربي يخليكم ويخلينا. وإن شاء الله يا ربي اللي يتمنى يزور تونس إن شاء الله يزورها ونرحبوا بيه ونحطوه فوق روسنا، ولكن إن شاء الله تسمعوها وتشوفوا الإجابة متاعها في الفيديو الجاي بقدرة ربي. إن شاء الله الجولة هذه عجبتكم، جولة تونسية بحتة في أسواقنا الجميلة، ومش تكون هدية من أخي الباشا في آخر الفيديو. ربي إن شاء الله يخليك ليا، وإن شاء الله ديما ديما منور دنيتنا ومنور حياتنا ومنور فيديوهاتنا ومنور قناتنا ومنور groupe دردشة وحوار ومنور القناة وراء الستار ومنور قلبي من داخل يا باشا. حبيبة قلبي حنونة، حبيبتي مرت خويا العزيزة، نبوسك بوسة كبيرة، نبوس زادة الأولاد ونقول لكم راني نحبكم ونموت عليكم، وإن شاء الله يا ربي نلقاكم بقدرة ربي في الصيف، كان ربي بقانا بخير من الغادي. نحبكم ونموت عليكم، ردوا بالكم على رواحكم. مش نخليكم مع شوية موسيقى دقيقتين، justement نعاودوا الأغنية هي هذه اللي اسمها la liberté. La liberté, ça nous fait chaud au cœur. Et la liberté, ça nous fait pas peur. Jamais. Jamais ثم jamais. انتظروا الفيديو متاعنا اللي مش ينزل عن قريب حبايبي، وندخلوا مع الأنوار والأزهار والورود والياسمين وكل ما هو جميل في تونسنا الحبيبة. شكرا جزيلا أخي الغالي الباشا، شكرا سيدي الكريم صاحب هذه الورود الجميلة، شكرا جزيلا على التحية الجميلة، شكرا على ذكر اسمي في تونس في يوم ما كنتش زادة فيه موجودة في تونس. هذا يدل كان على حبنا لبعضنا وقرابتنا لبعضنا ومد يد المساعدة لبعضنا والتفكير في بعضنا حتى ولو نكونوا بعاد على بعضنا. تونس الحبيبة نحبك ونموت عليك حبايبي. ان شاء الله يا ربي يعجبكم الفيديو هذا، ما ننساوش نعملوا like subscribe ونشاركوا في القناة نتاعنا اذا عجبكم الفيديو نتاعنا. sinon justement انتظروا الفيديو اللي مش ينزل وباش نحبوا يكون منشور وفيه برشا لايكات وبرشا برشا تعليقات. شكرا جزيلا على حضوركم معنا، وشكرا لكل واحد منكم حط لنا like، حط لنا تعليق مزيان. او حتى مشاهده بدون حتى شيء. نحبكم برشا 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 حبايبي، نلتقي لنرتقي، وخلوا السعادة عادة وتفاؤل أسلوب لحياتكم. هذه مدينة جمال، جمال البية، وكانت معاكم سوسة في أول الفيديو، وفي وسط الفيديو تونس العاصمة، وهذه جمال. شكرا لكم، ومتابعة طيبة ومشاهدة ممتعة حبايبي، نبوسكم.